يتقنيو زخبركم تعزبتي ناي لومي عدمنا سنة طبيبنيا ميكائيل أدونايو حراي سنة طبيبنيا ميكائيل أدوناي بمجمرتا نزي حطوتات زخت ملسلنا أبزي أبستوديونا بمركابكا نمسجنكا هجي كم دحر بايتا ننتي كوننا ناتكا دحر بايتا سكي بحصر زبالة حبرن ميكائيل رايق نيرلي دحر بايتا قال خبها كله خمسة مسلقات أمستداقام أوان كلمة أي كلمة حتى تجيرس لزلخو مدققام كي يكون أنت خافتي نقدر تسلف كل أوان طرح أنت أمنا تجزين تمكرون يقلل لين عاي سبعان شو عتني يعني ميدا تسلفه مجمر تفتي بوليتيكاوم أحزب بحال بوتاخم كبا يكون سريحة أبو مستي نايقد العماماتن سرحاتن مسكبا استأساسر نوح جزيز سريحة سلازي تدحر بايتاي بو طرح انت رانا يزح حر ودهم داي عامد كلخا اخا قبا جميركا ودي شدست شعت عامتات بلي يخون تقلالا خمزي فيدالات حناصص كجمر كلخون سئلي مفتتانه ينسى اب حد اواني انا خمز كرننتم ولد يخون عبيت حواتي كعدلوني او حجه دحر بايتا مزي عندي خط اساس راد لي مزاناي قبا جمركا لاوان ود شدش شوعات عامت اندحر جميركا هونكاس كل غانا بغزايخا جميركا مالتي سلازي كما يتي كونتات قرب كتعلمنا خفتي ابغاغسها درغا قداماي كلي عينت كلخا يخا جمرو زلها مالتي هو مالتي سلازي كمتي عقدي مزبل كوخا مس مجمارن مقطارن فيدلاسي جمير يلخو مالتي خم مالسي قطتا مستمرت نقطاو ومس فيدلات مقطار زي خونسي بنيشتي كلخو جماميري بخمي مالتي اسك حجي اب حوي سالاي سلازي نسو بزحدر لي صلوان افت غزاب زريو زنبركم منقسقاس مسكبا مسئل قال ملس تاساسر كفوني يخلي زبل قمتالن سلازي بنيشتي جميري قيمه تمهرتي وحراي حجي ارتيست ميكائيل أدوناي من البات ابز هاجرون زي فلت اكادار غا يلن ግን ከም መዘኻኸረውን ኮነና ስለዘለውን ጌናውን ኣብቲ ስራሕ ተቐጽል ስለዘለኻን ሕጂ ኣክሳብ ዝእዋን እዚ ክንደይ ዝኸውን ቅብኣታት ኣዳሊኻ ኣለኻ ማለት ቅብኣት ክበሃል ኮለስ ቅብኣት ክበሃል ኮለስ ፍሩይ ክንደይ ይኸውን لا بطعم بزح እዩ بقصري لك ከምዚ ይኽብሎ ይኽእልን ግን بزح مخانو طرح انت قلصكي زحشني قطر بطعم بزحيو راي بحفشو حج ابزي هاجر كونتات قبعه وي كونتات قبعتي اب كمي درجه ركبال بناتك غمغام تايت غمغام كانت كبحصيرو نبي انفتي زخيف زلو كمي مالس كمي على كونتات قبعه اب هاجرنا كم لك حتى ديو سامسونج كم مالتيو كم كونتات قبعه مالت انا حدا قبعه ايه مس ناتي قبعان سرحاتن استاساس رخت حتى نتخلخه كونتات هاجرن كونتات قبعان مالس خم اي دعر حسب مو اجيك اللي حنا يتحرق امه زين انت انا نصر لي او دحن نصر لي مو هو انا تدخلون زفلت دحن كن دغما اينا تولد امها بمجمرته حجم كيل رق امه بالمجمرته رقيق كذا كونتات ساندي عدل حجي انترفيو ندينا نقبر زلنا مو انترفيونا كون نقبر زلنا رديخاني حجي اذن حطوتات زين كا ناتي ايكونان تخونتات خمي مخانس فلتاخا حقيندي حجي نعان جن بخمي غيرنا انصبارق ناس كنا قربنا عندنا قبل كفتني لا حريت حتى تملس كمي غيرنا نملساسي ناي كلتينا حطيا زياسنا حطي يكون حر سوري حر كم بحدش لحكم جمرينا في تخستياتون قرب اسر يلكا سلازلخه علامو نصور كاب كوني دحن هو ولا تدحر بايتا حجس نمكير سي دحر بايتا يلكا خطحاتتون ايتخن هاغن تدلي እንጂ ጽቦ ጌርና ተመለስና ጽቦይ كم بعد شي نحن جمرتوي سلام زخبركم تعزبتي كما يتقنيو هابنا يلوم مدبنا ابزي اب استوديونا عديمنا يزلنا غاشا سنه طببنيا ميكائيل أدونايو
نسد ጥበበኛ ሚካኤል አዶናይ ካብቲ ኣብ ቅብኣ ዝተሳተፈሉ እዋናት ሒሱ ክሳብ ዚ እዋን እዚ ብኸመይ ነጥፍከም ዘሎ እንታይ ስራሓት ከም ዝሰርሐን ዝምልከት ሕቶታት ኣዳሊና ኢና ቀሪብና ዘለና ሕራይ ስነ ጥበበኛ ሚካኤል አዶናይ ብመጀመርታ ነዚ ሕቶታት እዚ ክትምልሰለይ ኣብዚ ኣብ ስቱድዮና ብምርካብካ ኣመስግነካ ሕጂ ምናልባት ሚካኤል አዶናይ ክበሃል ከሎ ከም ኣርቲስት ሓደ ካብቶም ዓበይቲ ኣርቲስት ናይ ዝሃገር ምዃንካ ፍሉጥ እዩ ግን ከም መዘኻኸሪ እውን ስለ ዘይፅላእን ናብቲ ናየ ዘለና ጉዳይ ምእንቲ ክንኣቱን ብድሕረ ባይታኻ ዋላ ናይ ስድራ ቤታዊ ድዩ ናይ ገድሊ ድሕረ ባይታኻ ብሕፅር ዝበለ ከም መእተዊ ተሃብካና ፅቡቅ እዩ እንደገና ነቲ ዝበልናዮ ክንደግሞ ማለት እዩ ካልእ ሓድሽ ሓሳብ የብለይን ሕራይ ሕጂ እንታይ ናጌርና ከም ብሓድሽ ኢና ንጅምር ዘለና ሕጂ ኣነ ነጊረካ እየ ከምዚ ዝኣመሰለ ቃልሕ መሕትት ተደጋጋሚ እዋን ገይረ እየ ስለዚ ማእስተወለድካ ኣበይ ትምህርቲ መብኣታ ወዳእኻ ገለ ብለካሲ ዝጠቅም ኣይመስለኒ ሳምሶም ትርድኦ እየ ዝብል ነዚ ኩነታት እዚ ሙሽ ስለዚ ካብታ ገድሊ ዝተሰለፍ ኩላ ከም ሰኣላይ ከም ሞያዊ ምስኡ ዝተኣሳሰር ምስቲ ናይ ገድሊ ሂወተይ ስለ ዝኾነ 77 ተሰሊፈ ኣብ ፖለቲካዊ ምንቃሕ ሂወተይ ሰሪዐ ስለዚ እቲ ዝምባለ ዝምልከቱ እንታ ዝዓንተበይ ዝመለስኳ ስኸኑ ውድእቲ እንተቆፀርካለይ ፅቡቅ እዩ ካልእ ሕቶታት ተልዩና ስራሕና ንኽእል መሆመይ ክንገብር ኣብታ ደረጃ ሃገርና ቅብኣታት ከመይ ኣለዋ ገለ ዝበልካያ ሓደ ክልተ ሓሳባት ክህበካ ክእል እየ ሳምሶም ለካሲ እቲ ትሕቶቶ ቅድሚ ሕጂ ዝተሓተትካዮን ዝደጋገመን ክኸውን ከሎሲ ክሳይ ስለ ዘሄብ እየ ኣነ ኣብ ደረጃ ሕጂ ነቲ ሓታት እውን ፅቡቅ ኣይኮነን እንድዩ ኣብታ ደረጃ ክንበፅሕ እሞ ብኢኻ ኮሊፍካ ነቲ ዝበልናዮ እንተደገምናዮ እንታይ ቁም ነገር ኣለዎ ኣነ ቀብኣ ንዓይ ብዛዕባ ተመኩረይን ገለን ከይፈርፈርካ ንዕኡ ከሊስካ ከይረእኻን ገለ ስሪ ኢልካ ብዛዕባ ሃገርን ደረጃ ቀብኣ ናይ ሃገር ከመይ ከም ዘሎ እንድሕር ኢልካን ጌር ክብለኒ ከም ዝኽእል ንዓኻ እውን ርድኡ ክኸውን ኣለዎ ኣነ ደረጃ ቀብኣ ናይ ሃገርና ኣበይ ደረጃ በፂሕሎ ትብለኒ እንድሕር ኣለኻ ኮንካ ግን ኣብ ድሓን ዝኾነ ኩነታት ብዙሕ ዘነይት ማለሲ ብዙሕ ፃዕሪ ብዙሕ ድኻም ከም ዘለና ተሓንከል ሕጂ ራእየን ሞ ካብዚአን ኣየናየን ኢኻ ክትምልስ ደይ ትኽእል እሞ ራእየ ዝኾነ ዘቐረብካለይ ክምልስ ክእል እየ እሞ ደይ ትምልሰለይ ዘለኻ ምልስ እንደ ዘለኹ ደረጃ ናይ ቅብኣ እኮ ምልስ ኣለኹ ደረጃ ናይ ሃገርና ናይ ቅብኣ ምስ እንደገና ነቲ ዝበልናዮ እንድሕር መሊስካ ንሳ ሕጂ እኮ ከም ብሓድሽ ኢና ንጅምር ዘለና እሞ ናይ ድሕረ ባይታ መሊስ ኣለኹ ሕራይ ኣብታ ደረጃ ሃገርና ቅብኣ በይ በፂሕሎ ዝበልካ ንኸኣ መሊስ እየ ኣለኹ ካልእ ሕቶታት ተልዩ ሳምሶም ዘይንኸይድ ዝበልካ ንዝደለኻዮ ሕቶታት ምስ ቅብኣ ዝኹን ምስ ዘይቅብኣ ኩን ስሕተተኒ እሞ ንኩሉና እንድያ ፀገም ኮይና ሓንቲ ፀገም የብሉን ኣነ ተረጋጋ ኢልካ ከም ዝተቆጣዕኹ መሲልካ ኦኬ ረጊእ ኣለኹ ግን እተን ትብለኒ ሕቶታትሲ ኣነ ይኮንኩን ድብል ዘሎ ሕቶታት እዘን ሕቶታት ተፃሒፈን መፅአን ኣለዋ ተረዲእኻኒ ነዚአን ካብ ሓተካ ክእል ኣለና ኣብነታት ክኾነካ ዝኽእል ገለመለ ኢለሲ ሒዝካ ክንመፅእ እንዲና እሞ ክንመፅእ ኢና ሕጂ ግን እንታይ ይደሊ ኣለኹ መስለካ ኣነ ኣነስ ድሕረ ባይታኻ ይፈልጦኒ ኣይትፈልጦን እዋ ማለት ከም ቀብኣ ይፈልጥ ኸውን ምናልባት ግን ሰዓ መዓሲኻ ጀሚርካ ገለዋላ ሰሚዐዮ ሰሚዐዮ ተነበርኩ ስኸይ ክዝክሮ ክእል ካበይ ክጅምር ካብ ክንዲ ዝወርሕን ክንዲ ዝዓመትን ተወሊደ ቀዳማይ ክፍሊ ብዝኣትየ ካልኣይ ኣብዚ ደጊመ ዲና ክንከይድ ከመይ እዩ ድሕረ ባይታ ማለት ብቆንዱ እንታይ እቲ ድሕረ ባይታ ሕጂ ሲ እታ ዝበልክዋ ከም መልሲ ወሲድካ ሲ ኣብተን ዝድሕራ ዘለዋ ሕቶታት እንድሕር መፅድሓን ካብቲ ኣብ ንጀምር ሕጂ ከም ብሓድሽ ኢና ክንጅምር ምክንያቱ እቲ ሙድ እውን በበይኑ ክኸውን ስለ ዝኽእል ዳሕራይ ክነላግቦ ይንኽእል ኢና ንዓይ እውን ፅቡቅ ኣይኮነን ዝስማዓን ደሎ ዋላ ሓንቲ ዘይፈልጦ ሕቶታት ክሓትት ግን ሶ ከመይ ጌርና ንምልሳስ ክስታይ ንግበር ኣራይ ፀሓያ ክንጅምር ሰላም ዝኸበርኩም ተዓዘብቲ ከመይ ቀኒኹም ናይ ሎሚ ዕድምና ስነ ጥበበኛ ሚካኤል አዶናይ እዩ ብዛዕባ እቲ ቅድሚ ሕጂ ዝሰርሖ ቅብኣን ክሳብ ዚ እዋን እዚ ዘለዎ ሓፈሻዊ ኩነታትን ከምኡውን ኩነታት ቅብኣ ሃገርና ከመይ ደረጃ ከም ዘሎን ዝምልከት ሕቶታት ኣዳሊና ኣለና ሕራይ ስነ ጥበበኛ ሚካኤል አዶናይ በመጀመርታ ነዚ ነቅርበልካ ሕቶታት ክትምልሰልና ፈቃደኛ ብምዃንካ ኣመስግነካ
እጂ ሚካኤል አዶናይ ከም ስነ ጥበበኛ ዘይፈልጠካ ዳርጋ የለን ግን ንመዘኻኸር ምእንተ ኮነና ብሕፅር ዝበለሲ ኣብ ቅብኣ መዓስ ከም ዝኣተኻ ድሕረ ባይታ ትነግረና ሕራይ ሳምሶም ይቕኒለይ ኣነ ቅብኣ ብገና ሕፃን ከለኹ እየ ጀሚረ ወዲ 6 ወዲ 7 ዓመት ከለኹ ከም ጀመርኩ ይዝከረኒ ከም ዝኾነ ሰብ ኣብቲ መጀመርታ ትምህርቲ ከኣቲ ከሎ ዘለዎ ዕድመታት ዝዝክሮ እቲ ኣነ ዝዝክሮ እንቶም ምዕባይ ኣሕዋት ይኹን ወለደይ ብዝብልዎ ደማሚረ ገና ትምህርቲ ቅድሚ ምጅማረይ ምትሕንጣጥ ብርሳስ ስእሊ ፈታትን ከም ዝነበርኩ ነዚ ዝፈልጥ ሕራይ ኣብ ሜዳ ብኸመያ ማዕቢልካዮ ማለት እዩ ኣብ ሜዳ ኣብኡ ኣብ ፖለቲካዊ ምንቕሓ ዝበሃል ሓደ ጨንፈር ናይ ስነ ጥበብ ነይሩ እቲ ጨንፈር ናይ ስነ ጥበብ ከዓ ምኩራት ስነ ጥበባውያን ዝነበርዎ እዩ ስለዚ ቀጥታ ንሕና ካብቲ ክፍሊ ታዕሊም ናይ ብለቓስ ዝብልዎ ናይ ፍትራሪ እቶም ከምዚ ኸማይ ዝኣመሰሉ መንእስያት ናብቲ ቦታ ተፀንቢርና ኣብቲ ቦታ ከዓ እቲ ልሙድ እቲ ኮንቨንሽናል እንብሎ ናይ ኣርት ኣካዳሚ ዝመጠንዶ ርሳስ ሕብሪ ዝኣመሰለ ኣስተምህሮታት ንኸባቢ 3 ዓመት ወሲድና ስለዚ ብኡ እናዓበየ ዝኸደ እዩ እቲ ናተይ ተመክሮ ሕጂ ክሳብ ሕጂ ብተመክሮ ጥራይ ዲኻ ትስእል ዋላ ዝቐሰምካዮ ናይ ትምህርቲ ወይ ስልጠና እውን ኣሎ ስነ ጥበባዊ ክሳዕ ዝኾንካ እቲ ገዳሲ ነገር ሳምሶም ትሕስሕተ ይብልን እየ ትምህርቲ ዘይኮነ ቅድሚት ዝመፅእ እቲ ተህቦ እንታይ ንብሎ እንዳ ዓይደና ከምዚ ተኽእሎ ተህቦ ንሱ እዩ ቅድሚት ዝመፅእ ድሕሪኡ ማለት ዝኾነ ቤት ትምህርቲ ዝኾነ ዩኒቨርሲቲ ዝኾነ ኣርት ኣካዳሚ ነቲ ዘለኻዮ ነገር የጎልብተልካ ርግፅ ግን ሰኣላይ ውን ደራፋይ ውን ገጠማየ ገብረካን ዝኾነ ቤት ትምህርቲ ስለዚ እቲ ዝምባለይ እቲ ዝሰርሐ ኩሉ እቲ ተመክሮ ንሱ ሓዊሰ ትምህርቲ ከዓ ዓቕመይሲ ኣለኒ እየ ዝብል ሕራይ እስኪ ሚካኤል ምናልባት ሓሳባትካ ብሕብሪ ናይ ምግላፅ ዓቕሚ ኣለካ ብርግፅ ካብዞም ኩሎም ሕብርታት ሕጂ ንስኻ ከም ስነ ጥበባዊ ኣየናይ ደስ ብለካ ኣብ ቅብኣ ክትጥቀመሉ ካብቲ ነቃቁሉ እንድዩ ፅጉም እትሕቶ እንታይ መስለካ ሳምሶም ኣነ ብሕብሪ ሓሳባተይ ገልፅ ኢለ ማእስ ቅብኣ ዝብል እምበር ብለካሲ ንስኻ ጋዜጠኛ ኢኻ ብቃላት ጥራሕ ዲኻ ሓሳባትካ ትገልፅ ሳምሶም ሰብ ብለካሲ سألا إخام خال ناي مجلسي تحتها وين أتردد أن نتقينه. هو دحين بقى فستين دحين ميكيل كنرئيهم مهم بحدش نتاي غيرنا نتاي حطوتات حيزنا خدمت خمزلنا ويبنات ناديو زين بهاي بلا خان الله زين اللي حتى كارلو لا أنا ما من سلك كل خصامسون مو خمز غيرنا هم فنو ميكيله أنا ما بحبر حسابات كاتجلس الكام مو بحبر أي من اللي سير له خندي من سلك كل خصامسون وين ترجكات من اللي سير لخان دحري الكامي أنا كذلك كل نقراتي من اللي سير لخان أنا حجي من الوقت كم زي لخيك حتى كاي خيلي مغنيات ما سقر راز حطوا حالي حسابات كاتجلس ولا بخالق أنا زفلت أنا قريب بالليل تبلن هذا لها بحبر حسابات كاتجلس خمي غير كفور جرانت توصد أنا بحبر حساباتي خمس جلس سب اللي خمس كل سبنا حسابه سب سها قاعدتني أخا ببيرون بقالات راح دخل حساب كاتجلس سامسون كباي كاس لازم خنكوس بحبر راح أخا الكاسي خم بالكا أنا مدحان كن كيرو هني أدخلن وندس هاي بلا خانس لزلوا في حطوتات ويجزيرنا هنكير تاينا هنجبر نغيرن أنا قل حجزين حطوتات زين سبيدو علينا كغير سامسون أي تغير زلوا حطوا زبالكايو كل سليني هذا اللي هم كيله أي تمل سليني هذا اللي هم بحبر حسابات كاتجلس إلكا بحبر حساباتي يجلس زبال كله جزية خان قرني إلكا كويد ولا كاسب يلا أبون دخل حتى ندخل إلكا يكون كوني حتى ندخل بحبر دو إلكا سامسون حكة أنا زني خم سمعي بحبري حسابات كاتجلس بحبري ناي مجلات حسابات كبجبر ناي مجلات عمي ألك إلك كم سنة باباي لا خمس بحبري طرح حسابات كاتجلس سلازم سمعتني كمون يقرأ حيقولكم حجتها إلك مثلك ساسي كم سنة بابا حسابات كبحبر ناي مجلات عمي ألك إلك بارجي خابزون حبرتات زياتهم سي أنا يمدس زول سامسون يقرأ حجز حطوت حجي نصر غير كان لي دحان أنا
ስለምንታይ ቁጥዕ ኢለ ከም ዝመለስኩልካ ከዓ ኣብ ግምት እትዎ ትኸውን ነታ ዝበልካኒ ሕቶ ግን ብሕብሪ مرعيا انا حج سلمتاي نقوا يقوم نحنا زري باللي كلتينا مش تصوعنا مثلا زترف حتات اندحر لنا خات زي تحت السامسونج دحان كستاين نقبر تصوعنا لينا مصينا بزي اخلتينا اذا حتى زين حج عندنا بحساب نريان زلنا حج كوينا نريان زلنا ترديغاني انا حج يزري ازلكم ساخيات وهيباتني حجي ازيان حتى كا انت دا ازي اندين سامع عنهم كنا خا نزارار بلنا كون ولدنا نزوم استوديو نسرح كلينا لا لا انا كندي شع قال محتت هبز مصيئه تفلط اخا توم زفلطو نيغرو مخاخون يقول ام زبل قمت علني مجمرتا يكون قال محتت سمت زلخ تحطو جن ابنا قلقو سلازي تقابحن قطع انت بولكو ايتحازل لي افتن استرفا حتى تخاخ قصل بلا الله ثاني حبرن دغدفا نا حبرن دغدفا خال حتى لا لا ثاني حبر زبلك يغدفا خال حتى كل يخل انت مسقبان مسميا قبعتات زتاساسر سوري انا اسكم مس كندول لما كنت حرك نقبل نقول كينا ناتنا حتوتات كنتوال ودي حساب صحيح اذا قداي سقرب استاي سلو زغونت انجا تتوضع لي تبغ نير انا لك وين زي خون تخون خي سامسونج سوري انا مساخبرت انا كن حجزان حتوتات زين سبيدو على سامسونج اي تغير سلام زخبركم تعزبتي كم يقنيكم ابناي لوم مدبنا وي ابزي مدب زي حدينا يزلنا غاشا سنه طببኛ ሚካኤል አዶናዩ ንስነ ጥበበኛ ሚካኤል አዶናይ ብዛዕባቲ ቅድም ሎሚ ዝሰርሖ ቀብአን ክሳብ ዝእዋን እዚ እንታይ ይሰርሕ ከም ዘሎን ሓፈሻዊ ኩነታትን ዝምልከት ሕቶታት ኣዳሊና ኣለና ሓራይ ስነ ጥበበኛ ሚካኤል አዶናይ በመጀመርታ ነዚ ናቅርበልካ ሕቶታት ክትምልሰልና ፈቃደኛ ብምዃንካ ንመስግነካ ሕጂኻ ካብቲ መጀመርታ ክንጅምር ሳምሶን قرتا بلكاسي كم مجمرتا كم دحر بايتا خايلك خجمرني لا يبدنا عتنا لا كم دحر بايتا دي خجمر سوء اذا سحقني سوري اول حال كم بجيك دحر بايتا خالق حتى ارلكاديو انا عصرت غزي دحر بايتا تمالالسخ ملسا يخلني حراي استوديو موسيقى متولنا حسن موسيقى تولنا استوديو سامسونج زخون قبرو صنحنا بقاطعمه بعدنا صنل كانديت كاميراي مو غازيطنيا طرحدا غشنا زغلو عرفنا كاخلنا نابانا ماللسكنا